أعوذ بالله من الشيطان الرجيم. আবার বলেন। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الذين يكذبون بيوم الدين. الذين يكذبون بيوم الدين. الذين يكذبون بيوم الدين. وما يكذب به إلا كل معتد أثيم. وما يكذب به إلا كل معتد أثيم. وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين.
إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. أساطير الأولين. খেয়াল করতে হবে, তর্মটা করতে হবে। কেন বারবার এই আয়াতটা পড়তেছি খেয়াল করতে হবে সবাইকে। أساطير أساطير طي را মোটা হবে। أساطير الأولين. ত এবং র দুটা মোটা করে সুন্দর করে আবার أولين أولين. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. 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 كلا بل ران على এটা কি বলা হয় জোরে বলেন সাতটা কাকে বলে বলেন আওয়াজ বন্ধ শ্বাস জারি রাখতে হবে তাকে কি বলে সাতটা বলা হয় খেয়াল করেন كلا بل ران على قلوبهم
كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون يومئذ لمحجوبون সকলকে মনোযোগী হওয়া লাগবে আমার দিকে তাকাইতে হবে মনোযোগী হওয়া লাগবে কাল্লা ইন্নাহুম আন রাব্বিহিম ইয়াওমাইযিন লামাহজুবুন كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون يومئذ لمحجوبون ثم إنهم لصالو الجحيم ثم إنهم لصالو الجحيم ثم إنهم لصالو الجحيم صو এরকম না صو এরকম বলা যাবে অনেকে বলতেছে ثم إنهم لصالو الجحيم لصالو الجحيم ثم إنهم لصالو